کدھر جلے، اچانک تیاری بنی گئی؟ اچانک تیاری بنی ہے، اساں لاہور چلے آں۔ اج کہنے ویور تساں لاہور دساں ہے۔ اج انہاں کی لاہور دساں سارے۔ جس لاہور نہیں تکیا، او جمیا ہی نہیں۔ جمیا ہی نہیں۔ سا ہوٹل، اگر آپ کے پاس پیسے نہیں ہیں تو فکر کس بات کی، اللہ کی راہ سے کھانا کھائیں۔ فری کھانا جنہاں کول پیسے کونی۔ مارو ڈھولیا ڈھول۔ مارو ڈھولیا ڈھول۔ تو کوئی درخت ہے، درخت بھی نا چھت وغیرہ بایا اور کتنا بڑا درخت ہے۔ ٹھیک ہے جناب، درخت ہے پر پکھا لگے آ، بجلی نا بورڈ بھی لگے آ اور پھل بھی لگے آ۔ کیا حال ہے سنی ٹرین نا؟ زنگ لگے آ، بازیاں کوئی لگیاں، شیشے سے ٹوٹے ہوئے۔ اے تکو ہاں، حال تک ٹرین نا کیا ہوئے؟ اس ٹائم جناب اساں موجود ہیں جی بحریہ ٹاؤن لاہور نے اندر۔ تو کسی نے ماشاءاللہ کتنی بڑی خوبصورت بلڈنگ ہے، جاسمین مال۔ اتھے لفٹ ہوئی ہے بند۔ جاسمین ہال ہے۔ لفٹ سونے نہیں ہے جی؟ یہ سونے نہیں ہے نا۔ محل کے دروازے کھل چکے ہیں، نکلیں باہر۔ السلام علیکم جی، کیا حال ہے ساریاں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چک سواری ٹی وی آفیشل۔ ویورز تکنے سو صبح صبح نا ٹائم ہے، مندہ علی جناب سمجھی کنو کہ لو ہوئی ہے، اگے پچھے تساں تکو ہاں۔ سورج اج کوئی نظر اچھنے نے؟ اے جناب چھپے لکے ہیں نا، ہن تکنے سو کدھر اساں موجود ہاں۔ ہاں جی، اچانک اج کدھر؟ اساں گجرات پہنچی آئے ہاں نا۔ گجرات کراس کری آئے ہاں۔ کراس کری آئے ہاں۔ ہاں۔ پتہ کون لگا؟ کون پتہ لگا؟ گڈی سا 100 نی سپیڈ دھری سی، کتھا پتہ لگا ہے؟ کدھر جلے، اچانک تیاری بنی گئی؟ اچانک تیاری بنی ہے، اساں لاہور چلے ہاں۔ اچانک لاہور جلے ہاں۔ صحیح، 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 صحیح۔ اج کہنے ویور تساں لاہور دساں ہے۔ اج انہاں کی لاہور دساں سارے۔ جس لاہور نہیں تکیا، او جمیا ہی نہیں۔ جمیا ہی نہیں۔ میں کہا تکیا سی؟ میں تاں کئی واری تکیا نا۔ اللہ پھر ٹھیک ہے۔ یہ ویور سن جنہیں لاہور نہیں تکیا جیڑیاں ہیں، او ہن تک سنا تساں جمی جاسو، ٹھیک ہے؟ دوبارہ تساں ایک واری پیدا ہوئی جاسو۔ تے تکو اس ٹائم اساں جی ٹی روڈ پر موجود ہاں۔ ٹھیک ہے، اور اساں ہے صبح صبح نا ٹائم ہے، کوئی چاہ شاہ پیتی جائے۔ صبح ایک ہوٹل ہے اتھا، موسیٰ ہوٹل، اتھا جناب اساں رکے ہاں۔ اس ہوٹل اساں پینی ہے ہن چاہ۔ صبح تقریباً 3 بجے اساں جو ہے نا اپنا سفر سٹارٹ کیتا سی ہے، اور اس ٹائم تقریباً 5:30 نا ٹائم ہوئی رہیا ہے، تو گجرات نا ایریا ہے۔ اتھا جناب اس ہوٹل اساں رکے ہاں، چاہ شاہ پیساں اتھا، ٹھیک ہے، تے چاہ شاہ پینے ہاں۔ پر اس تو پہلے پہلے جیڑے بھین بھرا چینل پر نویں آئے، چینل کی کری کے سبسکرائب تے شروع کرنا ہے جناب مزیدار جا ولاگ۔ ہاں جی، ماڑی بھین، ماڑے بھرا جناب، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ تے کسے کنے او نادی صاحب نال ملاقات کیتی ہے، دو بندے سارے ہن موجود ہیں۔ ہاں جی، کیسا رہیا سفر؟ اکھ کھلی ہے؟ ہالے پوری کونی کھلی۔ پوری نہیں کھلی؟ ہالے لگی کونی تے کھلسی کتھوں؟ ستے کون راتی؟ کوئی نہیں۔ واہ واہ واہ، اساں نالے نے۔ ویورز نکلنا سی 3 بجے، ٹھیک ہے، ستے کون ہے، انہاں ویسے ہی جاں۔ 3 کہہ تے پھر شامی نے 3 گزری جان تے اساں لاہور پجی رہے ہاں۔ ایک چیز جناب، ایک ہوٹل پر تکی ہے میں، بڑا میں اچھا لگا۔ کیڑی چیز والا؟ تساں نہیں تکی؟ نہ، او پار تکو جی۔ لکھیا جی موسیٰ ہوٹل، اگر آپ کے پاس پیسے نہیں ہیں تو فکر کس بات کی، اللہ کی راہ سے کھانا کھائیں۔ کھانا جنہاں کول پیسے کونی۔ مارو ڈھولیا ڈھول۔ مارو ڈھولیا ڈھول۔ فری کھانا بھی کھائی سکنے ہو، اگر تساں کول پیسے نہ ہون۔ ساڑی عوام نے لاتے ہیں نا، لالا موسیٰ پورا نکلی گیا، تانے گیا کدھر لالا موسیٰ؟ لالا موسیٰ ہن گجرات لا گیا، ٹھیک ہے۔ تو باقی اتھے بہنے اساں ناشتہ کرنے ہیں، ناشتہ تے کرنے ہیں، پھر تکنے ہیں کہ کیا کسی نے۔ چیک کرو ہاں ویورز، تکے نے ٹینک گزرنے پے آرمی نے۔ اے دیکھو ہاں ٹینک۔ واہ۔ آدھی جی، ٹینک آئی گئے نے، نواں گولہ باری سٹارٹ ہوئی جائے۔ لاہور جی؟ لاہور جانے جنگ شروع۔ اللہ، اللہ، اللہ۔ لیکن کافی زیادہ ٹینک جائی رہے نے، لیکن لاہور تو شروع کری رہے نے۔ بالکل، اے دیکھو ہاں، ٹینک ہی ٹینک جائی رہے نے سارے پاسے۔ تو باقی ناشتہ وغیرہ بھی اساں کرن لگے ساں۔ تے چیک نہیں کرایا، اساں جلے آں لاہور ہی جنگ ہی شامل ہونے واسطے۔ شہیداں نال کھانے مارے۔ چیک کرنے ہیں جی، کی ہے جا تندوری پراٹھا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوڑ لگی پئی ہے۔ ایوریج۔ ہاں جی، بڑی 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 جناب، ناشتہ کیتا۔ ناشتہ ایوریج سی، پر موسیٰ ہوٹل ہے، پر چاہ جڑی ہے انہاں نی بالکل بکواس۔ بالکل بکواس، پینی نہیں ہوئی۔ بالکل فیل۔ کھوتی نا دودھ ہویا یا کتی نا ہویا، جس طرح بھی ہویا، لیکن کتی نا سستا۔ یہ بالکل گندا کھانا۔ یہ گل ہے۔ چلو، خیر۔ نیکسٹ ٹائم اتھے نہیں کھلونا۔ ہاں، بالکل نہیں۔ ساریاں کی دسی چھوڑو، اتھے اچھنا بھی نہیں۔ ہاں۔ موسیٰ ہوٹل اپنی کھلنا جی، تساں جڑی چاہ انہاں نی انتہائی، انتہائی خراب ہے۔ ٹیسٹ بھی کچھ ہے، کم ہے انہاں نی۔ پی کنے وہ چنگی سی۔ ایہہ گل ہے۔ سفر اپنا اگے لاہور نا رواں دواں شروع ہوئی گیا، ایک باری پھر سفر سن دوبارہ شروع ہوئی گیا۔ باقی تکنے آں اگے پھر کیا کچھ سین ہے۔ چناب ٹول پلازہ۔ گجرات شہر کی اساں کیتا بائے بائے۔ تے سفر اگے اساں لاہور نا جاری ہے۔ اے تکو جی دریائے چناب بالکل سکیا، خشک ہویا ہوا دریائے چناب، پانی سارا رکی گیا اتھا۔ تکو ہاں جی، تکو ہاں جی، پورا دریائے چناب اس ٹائم سکیا۔ اس سائیڈ تھوڑا جہا پانی ہے، باقی اس سائیڈ تے بالکل ہی سکیا ہوا۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے ہو، اساں ایک ہور ہوٹل پر آئی گئے ہیں، ٹھیک ہے۔ چاہ اگے کون سی پیتی اتھے، اساں اتھے چاہ پینے ہیں۔ بوٹ اتھے لین تو کوئی درخت ہے، درختہ بھی نہ چھت وغیرہ بایا اور کتنا بڑا درخت ہے، ٹھیک ہے۔ اور اتھے جناب اساں رکے ہیں، اتھے تھلے بھی تساں چاہ پینا۔ شنواری ہوٹل ٹائپ نہیں، اس طرح ہونے، اس طرح ہوٹل ہے بالکل۔ اے تکو جناب، درختہ پر پکھا لگے آ، بجلی نا بورڈ بھی لگے آ اور پھل بھی لگے آ، ہر چیز درختہ پر ہی ہے۔ واہ، لائٹاں بھی لگیاں، بڑا اچھا ماحول ہے اس ہوٹل نا، دیکھے۔ ماشاءاللہ، ہوٹل تو اچھا ہے، دعا کرو اس نی ہونے چاہ بھی اچھی ہوئے۔ نویں ہوٹل پر جناب آئے ہیں، چاہ سنی ہے کہ ہن چیک کرنے ہیں چاہ کی جی ہے۔ زبردست، زبردست۔ یہ چاہ ہے زبردست۔ شکر ہے جی، چاہ لبھی ہے، کم نہیں لبھی ہے۔ ہاں جی جناب، چاہ پیتی ہے، چاہ پینے کے بعد لاہور نا سفر دوبارہ سٹارٹ ہو گیا۔ اے دیکھو ہاں، گڈی اپنی منزل کی طرف ہن رواں دواں ہے۔ ہاں جی، ماڑے بھینو بھراؤ جناب، تکی سکنے او ٹرین جانی۔ کیا حال ہے اساں نی ٹرین نا، زنگ لگے آ، ٹھیک ہے۔ تے کوئی دروازیاں کوئی لگیاں، شیشے اس نے ٹوٹے ہوئے، عوام ہتھ باہر کڈے ہوئے، تکو کیا حال ہے اساں نی ٹرین نا۔ اللہ ہی ہے، اللہ ہی حافظ ہے، قسم ہے، یقین کرو۔ ویور، یقین کرو کہ کوئی حال نہیں ٹرین نا، بالکل ماڑی حالت ہے۔ چپے کھڑپے چھت ہے اس ٹرین نے، یہ اساں کی نظر بھی آئی رہے ہوسن تھوڑے تھوڑے۔ تساں غور کرو نا۔ تے اے تکو ہاں، یہ حالت کیا ٹرین نا کیا ہے؟ رش جڑا نا اتھے ہن کافی، کافی، کافی زیادہ ہے۔ سمجھو کہ اساں لاہور نی حدود وچ نا داخل ہوئی چکے۔ ہاں جی جناب، تکو ہاں کتنے زیادہ رشے وچ پھنسی گئے ہاں۔ اس سائیڈ پر بھی تکو تے گڈیاں ہی گڈیاں، اور ادھر بھی تکو تے گڈیاں، تے ادھر بھی تکو تے گڈیاں۔ چواں سائیڈ گڈیاں وچ پھنسی گئے ہاں۔ بہت زیادہ جناب پھنسی گئے ہیں، بہت زیادہ ٹریفک جام ہے نا۔ اے تکو ہاں جی میٹرو۔ ہاں جی، ماڑے بھینو بھراؤ جناب، تکی سکنے او موبائل پر لوکیشن لائی ہوئی ہے، جتھے اساں جانا سی ہے، لوکیشن پر جانا ہے۔ کیاں کہ اساں پتہ کہ لوگ نے راہ نہ بھلدے، بندہ بھلی جانا۔ تے تکو بحریہ ٹاؤن پشاور۔ تقریباً اساں اپنی اتھے منزل سے نزدیک پجنے والے ہیں۔ ہاں جی، لاہور پجی آئے ہو؟ سواد آیا؟ کیا محسوس کیتا ہے جی؟ سیک نکلیا؟ اتھے نی دنیا ستی وی ہے تے سیک وی ہے۔ اوئے، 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 اوئے۔ ہن ٹھنڈا۔ جلنے اندر آنے، چاہ پیو جلی تے اجے آفس والے آئے ہی نہیں ہے۔ اچھا، اچھا۔ اس ٹائم جناب اساں موجود ہیں جی بحریہ ٹاؤن لاہور نے اندر۔ تے تکی سکنے ماشاءاللہ کتنی بڑی خوبصورت بلڈنگ ہے جاسمین مال۔ اتھے اساں اچھنا سی، اتھے کم سی سنگی، اتھے اساں پجی آئے آں۔ اور جڑے بندے سن او جائے کونی، او ستے ہوئے۔ اساں جلو اندر کوئی چاہ شاہ پیو اتھے پی تے۔ پچھے نہیں سمجھ، جلے اندر چاہ شاہ پینے آں، تے کنے کیا کچھ سین ہے۔ تکو ہاں جی، اس ٹائم اساں بلڈنگ نے اندر موجود ہاں، لفٹ نے اندر۔ اے لفٹ ہوئی ہے بند۔ جاسمین ہال نے لفٹ سونے نہیں ہے جی۔ یہ سونے نہیں ہے نا۔ بھائی ایسا یار، او مکاناں نے پیسے رہندے نے، مکاناں نے پیسے رہندے نے، خالی لفٹ چاہیدے نے، یہی جڑا نا، کرائے پر باہر لائی چھوڑو۔ 20 روپے ٹکٹ کھان پیسے پورے۔ صرف منگلا ڈیم نی مچھلی ٹھیکے پہ نے نا۔ ہاں، اس طرح۔ ٹھیکے پر۔ اے جی، گراؤنڈ فلور آ گیا جی، ہن دروازہ کھلسی۔ محل کے دروازے کھل چکے ہیں، نکلیں باہر۔ ہاں جی، ماڑے بھینو بھراؤ جناب، تقریباً 2 گھنٹے اساں اس بلڈنگ نے اندر رہے ہیں اور اس طرح باہر آئے ہیں تو یقین کرو موسم جڑا نا فٹافٹ چینج ہو گیا۔ اگے یقین کرو شدید قسم نی گرمی سی ہے، اور ہن تکو ہاں جھڑ پئی گئی بالکل، اے کہ جھڑ پئی گئی جناب، بڑی گرمی ہے، وہ تقریباً ہن ختم ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ تو پھر بھی جڑا نا اساں نے کشمیر نالوں لاہور وچ بہت زیادہ جڑا نا گرمی ہے۔ گرمی زیادہ ہے۔ تے باقی تکو عوام اساں ریڈی ہے۔ ہن جلنا اساں کی واپس نی طرف، ٹھیک ہے۔ امید کرنا کہ جناب ولاگ پسند آیا ہوسی۔ تساں ملساں کل ایک نویں دن، ایک نئے ولاگ نال۔ تب تک اللہ سوہنے حوالے۔ تو باقی لاہور نے ٹور نا پارٹ 2 تساں اگے تکسو۔ اللہ حافظ۔